ببخشید، ویدیو بگیرم. یخ کرده بچه. زمان شکر بود، من گفتم این زمان نبود، من صاحب بودم. بکش میره خب، وای میسی.